اے آئی گیا جی انڈا، اچار تے پراٹھا۔ My breakfast ready now. چائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، کھانے تاں میں تو کھان لگا نے، اونج پانی آیا وا۔ اچار آئی گیا جی لسوڑے والا، بلکہ نال انڈا۔ تے اے جانا نے ماڑے منہ وچ۔ واہ جی واہ، اپنی کوٹی چاہ نا۔ الحمدللہ جی، میں ناشتہ اپنا فنش کری رہیا۔ تے ہن ساڑے چینل کی سبسکرائب کرو، پلیز۔ Thank you. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت نال ہو؟ میں ٹھیک ٹھاک ہاں الحمدللہ۔ تے تساں تکنے پیو یوٹیوب چینل قاضی جی چھترو۔ تے میں ہاں تساں نا میزبان قمر شہزاد آف مانچسٹر سٹاک پورٹ۔ تے ہن تساں کی میں اج نا ولاگ شروع کرن لگا آں، بنان لگا آں۔ تے تساں کی ہمیشہ کہ ماڑے ولاگ چنگے لگنے، کیونکہ میکی ویوز وی ٹھیک اچھنے پے۔ پلیز اگر کوئی ماڑی غلطی ہوئے تے میکی معاف کرے، تے کمنٹ کری تے ضرور میکی بایا ہے، جیڑا میں کوئی غلط کرنا آں یا مطلب کوئی ہور تساں کی کوئی چیز چاہی نی، چھترو نی یا اگے پچھے نی کوئی فلم کسے جگہ نی چاہی نی، تے پلیز کمنٹ کری تے میکی ضرور دسیا ہے۔ تے ماڑے نال نال رہے۔ تے اج دیہاڑی نا میں تساں کی ولاگ دسنا آں۔ اج موسم کیا آخنے ہونے سہانا آ، سردیاں نا بارشاں شروع ہوئی ہوواں، تے اج بارش راتاں نی لگی ہوئی نکی نکی۔ تے ہن تساں کی میں ویو کرانا جی باہر موسم نا، تے پھر اگے ولاگ میں اپنا شروع کرنا آں۔ تے انشاءاللہ اج نا ولاگ بہت چنگا تساں کی لگسی۔ ابا ہن آئے جی۔ ابا آخو نا، ساڑے چینل کی سبسکرائب کرو۔ ساڑے چینل کی سبسکرائب کرو۔ کس طرح؟ سبسکرائب کرو۔ اے ماڑے ابے نا بریک فاسٹ ہے جی، انڈا، بریڈ، چائے۔ اج نی موسم نی اپڈیٹ جناب، بارش راتاں نی لگی ہوئی، نکی نکی کنیاں جیاں۔ تے ادھروں پتہ لگنا آخر نا نفلا ہوسی، پر اج بارش دسی ہوئی تھی پوری دیہاڑ۔ چٹے چٹے جھڑ وچ نکلے پے تے بارش آلے جھڑ اگے نے۔ کنیاں کنیاں لگیاں وا تے بہت بہترین بارش ہے، پھوکن کاں۔ کل میں تکیا سی لوک ہیل شیل چاہے وے تروڑے جانے پے۔ وعلیکم السلام ماموں جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ گڈ مارننگ۔ گڈ مارننگ جی۔ جاگے ہو؟ جاگے ہیں، چلو کوئی انتظار کرنے رہے ہیں تساں، میں 109۔ ویری گڈ۔ سہانا موسم ہے جی اج، بارشاں آلا۔ اس نال سردی کافی ہوئی گئی، کیونکہ ٹھنڈی ٹھنڈی ہوا وی نال بلے بلے جھلنی پئی۔ السلام علیکم۔ السلام۔ بولو نا، وعلیکم السلام۔ ادھر، ادھر۔ عیسیٰ خان، کیا حال ہے؟ اور ٹھیک ہے؟ محمد عیسیٰ ماڑا بھانجا جی، فرام دینا۔ فون کیتا، باہر نکلی آیا۔ بلے۔ آ جاؤ، آ جاؤ، کالو رانی، بہوں سیانی۔ ادھر امین سندھی آیا جی ساڑے گھر۔ ٹبے نے اپر اس نا گیٹ ہے۔ ہوئی گیا جی میں تیار۔ تے ہن جلیاں بازار اچ۔ اج بلو جین ہی لانے آں۔ وہ بھی لائی گھندی ہن جلیاں بازار اچ، کیونکہ ماموں سعود آنے سی اج کوئی حلوے نی دیگ دینی اتھا نیاز۔ تے اتھا جلیاں ذرا اتھا نی ویڈیو بناساں تے پھر تکنے ادھر کدھر جانا ہے۔ بہت سلامت رکھیا جی۔ اے تکو ساڑی جوڑی۔ آمین۔ کھانے پہ پکوڑے، چپس۔ واہ جی واہ، تے کیڑے سے ڈٹھا۔ مٹھو بھی ادھر رولا پیا، پتہ نہیں کیا آخنا پیا۔ اللہ امی میں جلیا نے۔ اللہ حوالہ ہے۔ ٹھیک ہے ابا۔ اللہ حافظ۔ اللہ نیک ثواب کرے۔ آمین۔ موٹر سائیکل ریڈی ہوئی گیا جی۔ ابا لگے اچھنے، میں تو ابا چلے ہن بازار۔ بھائی، تساں ناں کیا؟ جی، خالد۔ خالد، می سوری یاد نہیں سی رہیا، ویسے بھی پتہ سی۔ میں اس دکاناں پر آیا جی، ایک ماڑی جتی پھٹی گئی۔ جتی بڑی قیمتی ہے، تو میں کہیا اس کی ذرا سلائی کرنا۔ تو اے ماڑا دوست بیٹھا ہوا، طلعت حسین۔ طلعت، اور ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں۔ ویری گڈ۔ اے ماڑے پاپا خالد تکی کنو، استری ٹھیک کرنے پے۔ ہاں۔ اے میں تساں کی باں کہ استری بجلی آلی ہے، اے نہیں کہ عام کوئی پانی آلی یا ویسے ہے۔ ہاں۔ الحمدللہ، الحمدللہ، اے ساڑے او پاپا نے۔ می شک ہے تساں نے 24، 25 سال ہوئی گئے نا، جسلے ایکسیڈنٹ ہویا سی؟ 1993 چ۔ زیادہ ہوئی گئے نا پھر؟ جی۔ تقریباً 30 سال۔ اللہ اکبر۔ تو پھر بھی یار، چلنا تھا۔ اللہ نہیں دینا، اللہ نہیں دینا جی، اللہ نہیں دینا۔ بندہ کچھ بھی نہیں، بندہ کچھ نہیں کری سکنا۔ راتی گڈی تو ساری خراب سی، کچھ نہیں سارے۔ ہاں، بالکل۔ وہی گیا سا سسٹم چینج ہوئی گیا۔ یہ حقیقت بنا دی۔ چلو جی، ٹائم ٹائم نی گل ہے۔ ٹائم گزری گیا نا۔ عمر ہے، وقت نی گلاں ہونیاں۔ میں سمجھی ساں۔ استری جیڑے سالن لگی پیا کپڑا، تو پھر کیا کری نا اس کی؟ اس کی ڈسپرین گولی پی نا، پاؤڈر بنائی، اپر سٹو استری نے۔ تتی کری دا۔ ہاں، گرم کری چنگی۔ ٹھیک۔ مڑی سو اپر کپڑا مارسو، مطلب کوئی سوتی موٹا کپڑا۔ موٹا جا کپڑا۔ ٹھیک۔ سوتی۔ ٹھیک۔ تو بالکل شیشے آر صاف ہوئی جاسی۔ واہ جی واہ، اے ایک نواں ایک نسخہ ہے جی، ٹوٹکا بلکہ دیسی ٹوٹکا ہے۔ اے تے 150 ہے نقشہ۔ اپنے ہوٹل ہے پر سابقہ ماڑا ہوٹل جڑا سی، اساں پہنچے ہیں تو ہن اساں اتھے دعا منگن گیا۔ حلوہ آئی گیا، اس نے پر منگنے ہیں دعا۔ پیش ہے بندیاں نے ناں ہی نیاز دسنا ہے جی۔ بہت سارے بچے نے۔ منگو جی دعا۔ آمین۔ منگا؟ منگو، منگو۔ جی دعا۔ اعوذ باللہ من الشیطان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ یہ نیاز کھڑی والے بابے جی نے نام، پیراں پیر غوث پاک نے نام، قبول فرمائے۔ یا اللہ پاک۔ بسم اللہ جی۔ آمین۔ اے ساڑا جمائی بھی ہے تو ساڑا رشتہ دار آصف، آصف زرداری۔ دیو، دیو، دیو۔ میں اپنیاں بڑا گلاں۔ بسم اللہ، سارے کی دیو۔ باقی کمبر چاہیے نا۔ ہاں، کمبر نہیں بھی ہے، حاضر نہیں ہے۔ حاضر نہیں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ تھینک یو جی، بہت شکریہ۔ تے ماموں بھی اجازت ہے؟ میں اچھنا ہے ذرا کہ حلوہ توڑ پہنچائی سا۔ اے حلوہ کھایا کرو جی، ذرا بارش پے نا۔ ہاں، نہ، نہ، بہت اچھی خوراک ہے۔ اے خالی میانے نی خوراک نہیں، اے ہر بندے نی خوراک ہونی چاہیے، پر تساں پتہ نہیں۔ میانے تے کھانے شروع تو۔ اے اساں جاچ دس رہے ہیں کہ باقی لوگ بھی کھان۔ جی ساڑے انکل رشید ہن میرے والے۔ اے دکان ہے ساڑے حاجی عمران صاحب نی۔ میں جلیاں اج ڈور کراں، میں کھولی ہونا۔ اجا خالی ہے ادھروں۔ حاجی صاحب اندر بیٹھے نے۔ اے حاجی عمران صاحب جی، ساڑا بازار سمجھی کنو جتھوں شروع ہونا تو تھوڑے جے اگے اچھو، اس جگہ پر دکان ہے۔ باہر میں صحیح دسیا انہاں نا لوگو بھی۔ تے اگر تساں کی سونے نی کوئی بھی چیز چاہینی، کسے قسم نی، تے تساں اتھا اچھی سکنے ہو۔ ماڑا حوالہ دیسو، تے اے ٹھپر بھی کری گھنسن انشاءاللہ۔ کیوں جی؟ ہوسی نا؟ ہاں، بالکل۔ ڈسکاؤنٹ ضرور ملسی ماڑے نال۔ انشاءاللہ۔ اگر تساں بہنے آں جی۔ چائے پلائیے؟ چائے پی۔ نہیں، نہیں، مہربانی، چاہ نہیں پینی۔ او پی لو۔ اے حاجی ہوراں نے والد صاحب، پہلاں پہلاں انہاں کی میں تکنا ہونا سا۔ ٹھیک ہے جی، مکی ہن اگے تے گڈی پر میں سوچا نکلی گئے، پر اتھے ہی ہیں۔ السلام علیکم انکل، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ ہن میں پہنچی آیا جی اپنے سنگیاں نے ہوٹلا پر، امجد نے ہوٹلا پر۔ اندر جلنے تکنے کون کون بیٹھا ہوا، اتھوں کون پتہ لگنا۔ تے نال آنٹی گوانٹی ادھر حاجی ہور اچھا اچھا کرنے پے، بھٹھی بکھائی نے۔ امجد چاہ بنانا پیا۔ اے دیسی دودھا نی ڈبیاں نی چاہ۔ تکی کرو۔ ڈبیاں نی دیسی۔ جس پینی آئی جاؤ، اس نے کولوں کلیئر کری کہ واقعی منجھی نا دودھ ہے یا ڈبیاں آلا ہے، یہ بھی کوئی نہیں پتا۔ ادھر بیٹھے ہوئے جی ساڑے پاپا مشتاق، حاجی ہور بیٹھے ہوئے۔ حاجی ہوراں کی لگی ہوئی ہے سردی، تے بیٹھے ہوئے چھامے، دھپا نہیں پینے، پتہ نہیں کیاں۔ اج ملو کا۔ ادھر ماڑا بھنیا بیٹھا ہوا ٹورا۔ عاطف کاشف بزی ہے فونے پر کوئی۔ اے مارنا میں لمے لمے سوٹے۔ ادھر حاجی ہے۔ یہی بابا نا۔ اے جنا قہوے آلا جی مظفر آباد والا۔ اے سنگیا، قہوہ تو ہی بیچنا سی نا؟ جی۔ کل پرسوں۔ ہاں، یہ جنا ہے جی قہوے والا۔ اس کی آپا کی دل آئی گیا چاہ پینے نا، ویسے اساں قہوہ پلانا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ دساں جی میں۔ آئے ہائے، کیڑا بیچنے ہو انہاں وچوں؟ سارے ہی؟ او بسم اللہ، تساں نا ناں کیا؟ ناں دس نا یار، ناں کیوں نہیں دسنا؟ بیچنا کیڑا ہے؟ گھوڑا بیچنا ہے، کھوتا بیچنا ہے، خچر بیچنا ہے؟ ادھر آن جی، اک کھلتا ہوا گھوڑا، اے نال نکے نکے، اے ساڑے بکروال ہے، ساڑی پبی نے۔ انہاں نے گھوڑے آئے ادھر، کھوتا لبھی کھڑیا سی۔ ہن میں پہنچی آیا جی گانگا۔ اے جگہ آ نویں آبادی ہے چھترو نی۔ پہلے مامے گلزار ہوراں نے گھر ہے، کچھ تھوڑے ساڑے میرے نے گھر ہے، تے اے گھر بھی پتہ کونی صحیح کس بنائے ہوئے۔ پر اتھا ساڑی جگہ ہے جی، ماڑے کزن پاپا ظہیر آف سٹاک پورٹ، انہاں اے پلاٹ گھندا سی۔ تے اتھے اج کوئی جنا اک صفائی بھی کرنا پیا، میں جلاں تکاں، کیونکہ اتھا کوئی بوٹی شوٹی پئی وی، گند شند کپنے تے آیا وا۔ اس جگہ نا مسجد دیدار کرنا جی۔ تے ہے ٹوک باوا جلا، اللہ انہیں جنت نصیب کرے، مرحوم نے، مری گئے، فوت ہوئی گئے۔ تے اے پلاٹ بھی میکی نہیں پتہ کس نا آیا۔ اے جگہ کسے گھندی وی تھی، کیونکہ حد بندی کری وی اس نی۔ تے اے روڈ جانی پی جیڑی کراس کرنی، ادھروں چھترو روڈ تے ادھروں سیاخ روڈ نال ملنی۔ اس پاسے جاؤ تے ادھروں چھترو روڈ نے، اس پاسے اے چھترو روڈ اچھنی ادھر۔ تے مڑی تے ادھر جاؤ، سدھی کراس ہوئی تے اے سیاخ روڈ نال لگنی، یعنی بٹلی موڑ ہے جتھے، اتھا لگنی ہے۔ تے اے پلاٹ ہے جی ماڑے کزن ظہیر نا۔ تے دیدار کرو جی۔ بہادر خان کدھر ہے یار؟ اے گیرج ہے جی۔ ماموں کول چابی گھنساں تے فیر، کیونکہ ماموں پہلے آئے سی، او گئے لگے واپس۔ اے پلاٹ ہے جی، تے وائے وائے وائے، بڑی بڑی بلا بوٹی سی اوئے۔ پر اس بوٹی کی بندہ کرا کیا، جے ساڑساں تے فیر جمی سی تھئی، کیونکہ اس نے بین تے ٹہی پیا سی۔ اصل کچی کپن ہے نا، تے فیر ہی ہے۔ تھوڑیاں جی اٹاں وی پئیاں وا۔ بہادر خان اپنا لکڑیاں نا گڈا وی بنائی گھندا۔ ماشاءاللہ۔ اے درخت کوئی پئی گیا تھا وچ۔ اے بہادر خان آئی گیا جی، اے کم کرنا پیا اتھا۔ بہادر خان سناؤ۔ ٹھیک ٹھاک ہو؟ کیا حال چال ہیں تساں نے؟ کیونکہ یہ درخت کے نیچے آگ لگایا تو پھر درخت یہ چلا جائے گا نا، درخت کو بچانا پلیز، کیونکہ درخت لگانا بہت مشکل ہوتا ہے، جلانا تو بہت ایزی ہے۔ اک چنڈی نا بوٹا ہے جی، تے اک ہے کوئی جنگلی جا سری ہے۔ تے الحمدللہ ٹالی نے دو ترے چار بوٹے تھے نے، اے بڑے قیمتی بوٹے ہونے جی۔ ککر وی لگے ہوئے، اک او وی جنڈی نا بوٹا ہے۔ اے ریتو نا ڈھیر ہے سارا۔ ماشاءاللہ ریت کافی ہے۔ یہ دروازہ تو بند ہی ہوئی گیا، کیونکہ کوٹھی شوٹھی بنائی سی لوکاں سامان شامان رکھنے واسطے، پر اے بند ہی ہوئی ہوئی۔ اس پاسے جا، اے اتھوں شروع ہونا تے اے جتھاں تک دیوار پھری وی نا، اس نی پئی اے سارا پورا ہک پلاٹ ہے۔ اتھے ککراں نا بوٹا وی ہے بڑا سارا۔ اس پاسے جا رہی گیا، کپنا پیا بلے بلے بٹھان لگا وا۔ آخنا اج تو نہیں مکنا، کل تک مکائی چھوڑساں۔ اے نال مکان بنتے ہوئے۔ اے میں شک ہے بٹھا رہے ہیں۔ ساڑے با موچیاں نے مکان نے۔ اے وہ کوٹھی سی۔ اے انہاں نے سارے۔ اے کوٹھی پر ہیں تے ادھر اے مکان شکان بنائے ہوئے نا۔ تے الحمدللہ، الحمدللہ، میکی ایک چیز وی دسی جی، میں کول جی۔ اساں کی بچپن وچ ایہہ فروٹ لبنا ہونا سی اس موسم نا۔ اے نا بیر۔ تے بیر بہوں لگے ہوئے، پر یا پکے کونی، کب تک وجہ۔ ویسے ہن تے بیر ختم ہونے پے۔ اے آلے بیر، پر ہے ن وچ وچ۔ چلو، بہت سارے لگے ہوئے۔ ایہہ میں تساں دسنا چاہنا سا جی، بیر۔ یہ پہلے میکی شک دروازہ ہویا تو ہن بند ہوئی گیا۔ چلو، جس طرح آئی گیا۔ تے اے چوک رہی گئی صاف کرنے جوگی۔ اجا کافی سارا ٹائم ہے، میکی شک ہے اس نے کوئی کلا تے کوئی نہیں مکنا۔ اے گند ہی بہوں ہے، شودا کرا گیا اے وی، پر پھر وی اس نی ہمت ہے۔ ایک ککرے نا بوٹا، ایک ٹالی نا بوٹا ادھر ہے۔ او ٹالی نا بوٹا ایک سکا وا۔ اے ہیلا نکا جا۔ دو ٹالی نے بوٹے ہیں، ایک او ککر ہے۔ چلو، اور کچھ نہیں تا۔ اتھا مطلب درخت چار پنج اور لگی گئے۔ اتھا ہن کوئی آکھساں پاپے کی میں بوٹے شوٹے لاؤ سوہنے سوہنے۔ اے ساڑا بہادر خان ہے جی۔ اے پنڈ آلے مڑا ساڑا گوانڈی ہے۔ تے اگر کوئی کسا قسم نی کوئی مزدوری نا کم ہووے تے اس کی ضرور تساں یاد کرنا۔ کوئی صفائی صفائی نا کم ہووے تے کرنا۔ الحمدللہ لاسٹ ٹائم جسلے میں آساں اس ساڑا قبرستان وی اسے میکی صاف کر دیتا سی۔ تے ہن پچھلی واری ہن شاید 2 مہینے پہلے آیا سی تنویر، 3 مہینے اس پھر کرایا سی صاف۔ تے مزدوری نا کم الحمدللہ چنگا کرنا ہے۔ ہن او گیٹ تساں کردے سنا وا تھا۔ اتھوں کھلتے میں ہن ہالے سمجھی گنو پورا توڑ نہ کھلتا تاں وی گیٹ اتھوں دور ہوئی گیا۔ کافی لمبا پلاٹ ہے جی۔ الحمدللہ، الحمدللہ۔ اچھا، اے گوانڈی اتھا کوئی گند سٹنا ہے۔ اس جگہ نا می پتہ لگنا پیا کیونکہ اے وی می بانا پیسی۔ جے گند اس ساڑے پلاٹا نہ سٹو، گندا نی جگہ اپنے پلاٹا چ بناؤ۔ ہن جلے آں جی ساڑے بابا شفیع کہانی لے، انہاں نے پترا نی جگہ آیا تھا۔ تے اتھا ساڑا پاپا طالب آئے ہوئے تو آنے سے کہ میں کوئی بور کرانا پیا، انہیں تکنے آں کیا کرنے پے۔ یہ کوئی چھپری بنتی گئی۔ واہ جی واہ، ماشاءاللہ، انہاں تو مکان بنائی سکے تھا۔ اتھا کوئی بندے بھی رہنے، کپڑے شپڑے ٹنگے ہوئے۔ پٹھان رہنا اتھا۔ یہ پیچھے مکان میں پوچھنا، سب کچھ بنایا بھی پتہ کونی۔ چلو، رکھنے آ تے او میں شک ہے، بابے گلزار نی کوٹھی سی۔ ہاں، یہ برکت بھٹی صاحب نی کوٹھی ہے جی، آپ برمنگھم۔ ایک، دو، ترے، چار کمرے بنے ہوئے ہیں۔ اتھے لگا ہوا پٹھان۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ ہاں، لگے ہوئے۔ بورنگ ہونی تے جی۔ بورنگ کا طریقہ ہے، لگا ہوا، لگی، جتنے نہ سکنے۔ لگا ہوا، ٹھا ٹھا ہونی پی، آواز کونی اچھنی صحیح۔ تساں ہی نہیں آواز اچھنی، میں آخیا میکی آواز نہیں، پٹھی پانا پیا۔ اے انجن لگا ہوا ادھر، تے انجن نال چلنا سارا کچھ۔ خالی آ گیئر ہے اس نا، اٹھ اوپر کرنا، بند کرنا پاس۔ ایک ادھر نکا جا گیٹ لایا۔ اس کوٹھی چ انہاں نا سارا ساز و سامان۔ اے جنے جناب دوئے، اے لگے تے دو بھرا انہاں نے گئے نے نماز پڑھن۔ او موٹر سائیکل لگسن۔ کیونکہ جگہ آ سخت تے آخنے 15 تو 20 دیہاڑے ہور لگسن تے پھر پانی آسی۔ تے اے میرے خیال وچ کوئی بکروال فیملی، پاپے خادم نی کوئی اتھا رہنے پے۔ تے اے انہاں نے چھپر شپر، نکو چھپر ہے۔ اے پانی نی ٹینکی بھی بنتی ہے۔ واہ جی واہ، تے کی سن ڈٹھا۔ نویں نویں پرائیویٹ سیکٹر ہونا۔ پلیٹاں شلیٹاں دھوتیاں نے۔ ایک موٹر سائیکل بھی کھلتا ہوا تھا، موٹر بائیک۔ کیڑی کمپنی نا ہے، نہیں کوئی پتا۔ اے بندے کتھاں نے دسے نے؟ خادم آباد نے۔ اے خادم آباد نے بندے نے۔ اے بابا جلا ڈھوک۔ ڈھوک بابا جلا۔ ساری او مسجد دسنی پی جڑا بٹلی موڑ نے وچ ہے بالکل۔ اے بن جڑا دسنا پیا، ماڑا پلاٹ آئی گیا اگے ساڑا۔ جڑی کوٹھی کی رنگ ہویا وا۔ ایک گیرج ہے، تے نال ہی گیٹ دسنے دسنے۔ اے بابا موچیاں نے مکان ہیں۔ اے بابے خادم نے۔ بابے خالد بھی اے بورنگ ہونی ہے بڑی ساری۔ اے مامو گلزار نے مکان، انہاں نے تھلے فلم کا بنائی سی۔ اے ادھر فیملی رہنی۔ اے چھپر جا دسنا پیا۔ اے جنا ماڑے نال کھلتا پر پچھے ڈرنا پتہ نہیں کیاں۔ فلم نہیں بنان دینا۔ اے باقی اے فروٹ شروٹ سڑاں شڑاں پیاں تے اے دکھائی گیا نکا جا چھپر۔ اتھا پتہ نہیں کیا رکھیا انہاں نے۔ اتھا کیا بننے ہو؟ اتھا پہلے بکریاں 200 بننے سے۔ اچھا، اچھا۔ یہ کیا بیل لگی ہوئی، پتہ نہیں کیا سی۔ پیٹھے نہیں ہوسی، می شک ہے۔ یہ آئی گیا گیٹ تک، ماڑا موٹر سائیکل کھلتا ہوا۔ جناب، ہن میں جس جگہ پر پہنچیا، اے ساڑے پاپے ظفر خنگاہ موڑے لے، انہاں نے بھرا حافظ جہانگیر، حافظ انصر، ندیم تے رمضان۔ چھوڑی تے نہ گیا وچوں بھی چار پنج بھرا ہے، پر حافظ جہانگیر ہور ماڑے کلاس فیلو بھی ہے۔ تے اے انہاں جگہ گھندی جی نویں نویں، پہلے مجھے پتہ نہیں سی، میں سوچنا سا پتہ نہیں کچھ نہیں ہے۔ اے لگے ہوئے نے اتھے مستری بھی، کوئی کندھ شندھ چاڑھنے بھی، کوئی کمرے جے ادھر بنانے پے۔ تے اے جگہ ہے جی گالے وچ، اپر اے بھٹیاں نے مکان ہن ساڑے نے، تے اے کوئی خادم آباد نے بندے جنہاں دو کوٹھیاں بنائیاں وا، تے اے نال ہی بن اچھو تے پرے می شک ہے مظہر تے ظفر نی جگہ ہے، یعنی ساڑے گوانڈی چوہدری اسلم اور انہاں نی۔ بالکل روڈا نے اپر ہے جی اے پلاٹ۔ تے ادھروں کوئی تھوڑی کھنائی کیتی نے، پر اے جڑا پیڑ چڑھیا ہوا پہلے نا، اس نے اندر اندر تے اس تو پچھے اے دا ایسا تک ہے۔ اے حد بندی تساں دسنا اسی جالا۔ تے سدھا اپر جانا ہے، کوئی 16 کنال نی جگہ انہاں گھندی۔ اے نال کچھ نہیں ہے گوانڈ؟ اے جو مالا کے دعا اعظم بشیر، اعظم بشیر۔ انہاں نے بھرا جڑے نا۔ ہاں، بشیر۔ اے جگہ سی جی پہلے حاجی مصطفیٰ مرحوم اپرے موڑے والے، انہاں نے پتراں نے حصے وچ جڑی آئی تے اے بے شک ساڑے انکل بشیر ہے، انہاں نی جگہ سی تے انہاں بیچی تے اے اپنے کوئی بنانے پے ادھر۔ تے باقی نا میں تساں دسنا ہے ادھر اے جگہ جڑی ہے۔ اچھا، اے کھنائی ہور ہوسی یا کہ بس اتھا تک؟ اچھا، ادھر دیوار چڑھسی نال پچھے؟ اچھا، کوئی نہیں پتا۔ واہ جی واہ، تے جیڑی اتھوں لکڑی کنڈا کپن ہویا، او کدھر گیا؟ لوکاں چائی کھڑیا۔ اتھے پٹھان لگے ہوئے جی کماں کی۔ اے علاقہ بڑا اچھا نہیں ہے۔ اے دس جی، اے کمرے بننے پے، اے اگے برانڈا آ، پچھے کمرے نے۔ اے مکی شک ہے کوئی ڈیرہ شکل بننی پی، پتہ نہیں ہن اتھا کیا رکھسن۔ اے ہن بابا ظفر آپو میں تے بان۔ اے ٹھیکیدار لگنا مکی، اے موٹا جیا ویلا بیٹھا ہوا سگریٹ چھکنا پیا تے انہیں کی ایویں رولا پانا۔ کم کرنا کوئی نہیں تے انہیں کی نہیں کرن دینا۔ ایک او علاقہ اپر چڑھی گیا، پتہ نہیں کیا کندھا چھال مارن لگا غصے وچ ہے۔ واہ جی واہ، اے راہ نیڑیوں بنیا ہونے ہیں۔ ادھر بن ٹینکی ہے، پانی والا ٹینکی ہے۔ ہاں۔ واہ جی واہ، اتھے جنا لگا وا، بیلچہ مارنا پیا۔ باقی دو ترے جنے ادھر لگے ہوئے ہیں، کافی سارے بندے نا، 10 بندے لگے ہوئے جی کمے پر۔ ایک بیٹھا ہوا چوہدری معین، انہاں نی نگرانی کری رہے۔ بادشاہ بھی سجنے پے مارے ہوئے، میں تو فلم بنانا، وہ ویسے ہی کھلتے ہوئے بڑے سجنے پے۔ چلو جی، سجنا پینا اتھا بارشا چ۔ اللہ نی نعمت ہے تے دھپ تھوڑی تھوڑی ہے، چاڑھی ہے۔ اے دن نکلیا ہوا تھوڑا جہا ویسے ہے، لگنا کونی۔ ہن میں کڈن گیا موٹر سائیکل کی، موٹر سائیکل نہیں پھر نکلنا لگا۔ بابا ظفر تکی گنو۔ اے تاں ہے پرانی کندھ ہے کیا؟ اے مشے کا پرلے ہونا نہیں کندھ ہے۔ آئی تھنک اے پرانی دسنی پی چڑھی ہوئی۔ ہن جی بریک ٹائم ہوئی گیا انہاں نا۔ اے سارے جنے کوئی روٹی شوٹی کھانے پے تے نال قہوہ وی چلنا پیا۔ تے انہاں مکی قہوے سے سپیشل سدیا۔ خان صاحب، تھینک یو ویری مچ، بہت شکریہ، جزاک اللہ۔ کیمرہ آپ کو لڑتا نہیں ہے۔ اے جوان سارے روٹی کھانے پے، بریک ہوئی گئی جی انہاں نی، تے اے جوان ہے انہاں نا ٹھیکیدار۔ اچھا، آپ بتاؤ، آپ کا ڈیرہ کدھر ہے ادھر؟ سیاخ۔ سیاخ کہاں پر؟ سیاخ یہ نہیں ہے۔ بازار میں؟ ہاں، بازار میں، خاص بازار میں۔ تو سلمان کا ہوٹل۔ کس نام سے آپ کو جانتے ہیں ادھر لوگ؟ خان اللہ۔ خان اللہ۔ ہاں۔ تو آپ یہ سارا کام کرتا ہے مستری والا؟ سب کام، آل راؤنڈر کرتے ہیں۔ آل راؤنڈر ہے؟ آل راؤنڈر۔ کوٹھی موٹھی بھی بناتا ہے؟ کوٹھی موٹھی بھی، سب کچھ ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تو کیا نام بولا؟ خان اللہ۔ تو آپ کا نمبر کیا ہے، فون نمبر؟ فون نمبر 0303 8466781۔ ویری گڈ جی۔ آج تساں کی نمبر اس نال لبھی گیا ہوسی جی۔ اگر کسا کی کوئی مزدور مستری چاہیے، اس جنے نال رابطہ کرو۔ تے ماڑا ناں کی نہیں ہے تے تساں کی ڈسکاؤنٹ بھی دیسی۔ آخر قاضی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ قاضی بایا تے اس کی ڈسکاؤنٹ بھی دیسی تے انشاءاللہ کم اگر غلط کرا تو تساں جڑا نا اس کی لپڑی سکنے ہو۔ میں تے ادھر نہ ہون لگا۔ ٹھیک ہے سنگیو، میں ہن اجازت گھنساں تساں کولوں۔ زندہ باد۔ اچار راوالے اسی اوپو قدر اچار راوالے۔ ٹھیکیدار اور اچار والا کرنے پے۔ اچار والے راوالے، روٹے راوالے۔ جڑا ادھر پتہ نہیں کیا کرنا پیا۔ میکی اجازت ہے ہن، میں جائی سکنا۔ کلپ ہوئی گیا 3-4 منٹاں نا۔ تے ٹھیک ہے جی، پھر خان صاحب ملتے ہیں بریک کے بعد، بشرطے ماموں ظہور۔ ڈاکٹر صاحب۔ تے ادھر بیٹھے ہوئے جی ڈاکٹر ارشد محمود چانڈیو۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے تساں نے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ہوئی جا وچوں۔ کوئی آقا نے بھیا چھلا کا، چھلا کو باؤ کی۔ یوسف بھٹی، شہزاد، تے ماڑے ابو، تے ماڑی جگہ آ۔ اٹھو۔ گیم لگی ہوئی جی، کیا ٹرل میں گیم لائی ہوئی۔ یوسف بھٹی ماڑے نال بیٹھے ہوئے۔ تے شہزاد ماڑے پہ۔ اے میں جی بڑا پجامہ خراب ہوئی گیا سی تے ٹھیک کرانا آیا سا۔ اے تاں ہن بڑی صحیح شلوار بنی گئی، پہلے پجامہ سی۔ ہیلو۔ حافظ صاحب، کیوں شرمانے ہو؟ حافظ نہیں شرمانے ہونے۔ ویورز، آج کا ڈنر ونس اگین گوشت، سلاد، ٹکا شکا لائی رہے ہیں، شوگر چیک کری رہے ہیں۔ ادھر پھلکے پے ہوئے، ماشاءاللہ۔ ویورز، تازے نیلے پیاز ہے تو بھوکاں نہیں، تھومے نہیں، تو بھوکاں جڑیاں ہونیاں نا، انہاں نے پراٹھے پکنے پے۔ اگر کھانے ہو تو آؤ، نہیں تو تساں نی مرضی، میں تو کھاسا نہیں ہوں۔ پر جے پکڑے پے، جے کوئی کھانا تو اچھو۔ اے آ تک گنو بنتا وا، ایک ہور بڑا لگا۔ ادھر بننی پی چٹنی نال۔ جے کوئی کھانا تو اچھو، تے نہ کھانے تو تساں نی مرضی۔ میں ایسا ہے کیپسول کنے واسطے، تے میں کورس کرنا پیا سا تے ختم ہوئی گئے۔ میں کب تک کیاں میں کیتی تے 8 تے ویسے 2 ہفتیاں نا کورس سی۔ تے کونی لبھے اتھوں میڈیکل سٹور پر، ہن جلے آں پر ادھر۔ کیپسول اتھوں کونی لبھے جی، ہن اساں جلے آں اپر، اک میڈیکل سٹور ہے لس بازار، لسا بازار وچ۔ اتھاں جلے آں، جے لبھی گیا تاں ٹھیک ہے، نہیں تے پھر کل ڈڈیال جانا پیسی۔ تے پجو نال ماڑے شیر۔ اوئے ہوئے۔ لسا پہنچی ہیں ڈاکٹر خالد نی دکاناں پر۔ ساڑے ڈاکٹر خالد صاحب نے اتھے، انہاں کول جلے آں، پتہ کرنے آں۔ کیا حال ہے؟ بسم اللہ۔ ٹھیک ہو؟ محترم، کیا حال ہے؟ تساں نا ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے جناب پانی بہ کے پیسو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ دودھ چوں۔ اور کم؟ اے ساڑے ڈاکٹر خالد صاحب چھترو نے، اے ویسے بعد میں لسا بازارا چ آیا، انہاں نی دکان لسا بازارا وچ ہے۔ سیاخ آلے پاسے اچھو تو پہلی دکان انہاں نی اچھنی۔ جے کسے کی کوئی ہور، اے دوائی تاں اساں کی کونی لبھی، اے کوئی سپیشل آلی ڈاکٹر مکی لکھی دتی۔ اے ڈڈیال لبسی۔ تے باقی انہاں کول تقریباً ہر چیز الحمدللہ ہے۔ پورا میڈیکل سٹور بھی ہے تے نال ڈاکٹر بھی آپوں ہے، چیک بھی کر سکتے ہیں۔ ہن پہنچی ہیں جی میں پلوٹا موڑ اک میڈیکل سٹور پر، خان میڈیکل سٹور۔ یہی ہے سر، اے چاہیے کیپسول اگر ہیں تے۔ سر، یوٹیوبر ہے یا؟ یوٹیوب۔ سناؤ جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ نواں نواں یوٹیوبر ہے جی۔ اچھا، نواں۔ کہڑی جگہ گھر تساں نا؟ چھترو۔ سر جی، اس میں چھترو نے پاسے نے سارے یوٹیوبر اچھنے جناب۔ ایک سی ساڑا، وہ انگلینڈ آ گیا، انشاءاللہ دوباری ملاقات تساں نی دکاناں پر۔ لازمی۔ ٹھیک ہے؟ انشاءاللہ۔ بہت شکریہ خان جی، اللہ حافظ۔ مہربانی، شکریہ بھائی۔ دوائی مکی لبھی گئی جی ہن، تاں میں ہن جائی رہا گھر۔ او پار کر کے سائیکل ڈڈیال پلوٹا سا موڑے پر ہاں، رٹے روڈے پر۔ کوئی مارا ہی نہ۔ ہلو جنیا۔ ہن میں ڈڈیالہ تو مڑی آیا جی، تاں ہن بنان لگا ہاں چائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلی بھی ہے، واہ جی واہ، بلی بھی۔ ترے لاچیاں ہوئی گئیاں، اے سونف ہوئی گیا، ایک چمچ پتی، زیادہ نہ ہوئی جائے، ٹھیک کرسی۔ قہوہ ہوئی گیا جی تیار۔ ہن اس وچ پیسی دودھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 2 کپ بنی گیا، ماشاءاللہ۔ اے بنا جی ادرک، ادرک والی چائے بنسی اج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مسالے دار ادرک آلی چاہ۔ ویورز پینے تو اچھو، نہیں تو اساں پین لگے نے پیو پتر دوئے۔ ہاں جی ابو جی۔ زندہ باد قبر پتر ہوئے۔ ہاں جی ویورز، میں ہن پہنچی ہاں اپنی بیڈا پر۔ اساں پیو پتر ہن آخری آخری چاہ پینے پے ہاں۔ ابا نیوز سننے پے۔ تے میں ادھا چاہ پی تے پھر سینے نا ٹائم ہو جاسی۔ تے جے اج ماڑا ولاگ تساں چنگا لگا تے پلیز لائک کریا، شیئر کریا، تے جیڑا کوئی نواں آسی پلیز سبسکرائب بھی کریا۔ تے دعاواں چ میکی بھی یاد رکھیا، اپنا بہت بہت خیال رکھیا۔ اللہ سوہنے نے حوالے۔ اللہ حافظ۔